السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ کیوں کھلدے کھڑے وے؟ میں آہدا پیاں، اڄ جیڑھا نا ساݙے کتویں ݙینہوار ہے، مرچاں دے وچ گند تھیا پیا ہے، گھر والے لڑدے کھڑے ہن بھئی جیڑھا نا مرچاں کوں چوکھی ݙیو۔ اساں آکھیا بھئی بارش بورش آئی ہے نا، زمین سنی ہے تے چوکھی ݙے گھنسوں۔ انہاں آکھیا نہیں بھئی چوکھی ݙیوݨی ہے۔ میں آکھیا اچھا بھئی ݙیسوں چوکھی، اللہ خیر کریسی، پریشان نہ تھیوو۔ اخیر آخر دے وچ لڑ پین۔ تساں ساݙے چینل کوں سبسکرائب کرو، ول اوندے توں ولا تہاکوں اساں حال حویلا اے ݙینے بھئی انہاں آکھیا چوکھی جب تک نہ ݙیسو او تائیں تہاکوں روٹی اڄ کیا نہ ملسی۔ تے سویل دے اٹھی جے مال شال کوں گھاہ شاہ پاتے سے، روٹی انہاں واقعی کائنی ݙتی۔ چاہ دا یعنی کہ ہک کپ ݙتے نے، چاہ پیتی سے۔ اوندے توں بعد ݙیہدے پئے سو کپڑے شپڑے بدلا بدلو تے اے ویندے پئے۔ تے اڄ جیڑھا نا انہاں دے آکھا پورا کرینے، مرچاں کوں چوکھی ݙینے۔ مرچاں دے وچ گند ڈھیر تھیا پئے، مرچاں بالکل صاف کرینے، صاف کر تے ول اوندے توں بعد کوئی ترس آ ونڄنے تاں کیا پتہ روٹی ݙے ݙیون تاں پتہ کائنی۔ بہرحال اڄ جیڑھا نا کل، تقریباً پچھلے ٹائم کوئی ݙو چار کھیلاں میں ݙے تاں ڳیا ہمی۔ تے باقی حالی اونویں پئین۔ اے ݙیہدے پئے وے، میں تہاکوں ݙکھاواں، جوان جیڑھے نا اے وہولے چا تے اے آئے کھڑن۔ اے ݙیہدے پئے وے وچ مرچاں دے وچ جیڑھا گند ہے، گند ݙاڈھا۔ کل میں تہاکوں اے ݙساواں، جیڑھیاں میں مرچاں کوں ݙے ڳیا نا چوکھی، تقریباً اے ترے چار کھیلاں اے تہاکوں نظر آندیاں پئیاں ہوسن، ساولی نظر آندی پئی ہوسی تے گند ہے نا، تے ول او مرچ نظر نہیں آندی، اے صاف تھیسی تاں نظر آسی۔ ہیں وجہ توں بھئی چلو صاف، اے جے ویلے صاف تھی ویسن نا، ہوں ویلے اے ٻوٹے وی نظر آندے پئن۔ تے اڄ جیڑھا نا اماں سئیݨ لڑ پئی ہے، اوں آکھے بھئی ڳالھ ہے تساں نہیں آوݨے، اے وہولے چا تے آئے کھڑن۔ ہاں سئیں، سݨاؤ۔ کاکا، اڄ جیڑھا نا روٹی نہیں ملدی، او آہدن جب تک اے مرچاں کوں چوکھی نہ ݙیسو نا، تے بس او ٻوٹا کپی کھڑے وے۔ او یار، کوئی خیال کر یار، اے اماں جے ویلے آ تے ݙٹھا نا تے اپݨی کلاس گھنسی، کجھ تے توں خیال کر یار۔ اے روٹی بݨویسوں جب تک اے اپݨی مرچاں مکمل نہ تھیون نا، ٹھیک ہے، او تئیں آپاں کوں روٹی کائنا ݙیسن۔ ٹھیک ہے، اے جیڑھیاں ݙیکھ آپاں رات، شام کوں اے آپاں جیڑھیاں چار نالیاں ݙے ڳئے، ساولی ݙیݨیاں پئین تے کیویں خوبصورت لڳیاں پئین۔ ہیں؟ اللہ دا بندہ، اے چاہ دا کپ جیڑھی طرح نا میکوں ݙتے نے، او میکوں پتہ ہے، انہاں آکھے بھائی جب تک اڄ اے مرچاں کلیئر نہیں کرنی ہے وے، کیوں ڳالھ انہاں دی وی ٹھیک ہے۔ ویسے اونویں قدرتی نظام اے، اپݨا بارش آ ڳئی ہے، بارش دے آوݨ نال ذرا کݨک گلی تھی ڳئی ہے نا، ورنہ تاں ایں تاں کݨک اچ مصروف تھی ونڄو، مرچاں دے وچ گھاہ جیڑھا ہے نا اتوں ول ونڄے ہا۔ صاف ظاہر ہے۔ ول ٻئی ڳالھ اے ہے، اڄ اتواری چانس اے بݨے، اساں پنیری مرچاں آلی گھن تے آئے تے کوئی ٹویل دا کوئی رولا ہے، ٹویل خراب تھی پئی ہے، ݙو ݙینہوارا پنیری ساݙی ایویں پئی رہی ہے۔ او ڄݨا ݙو ݙینہواراں دے وچ ذرا پنیری خراب تھی ڳئی ہے۔ اپݨا ایں فوراً جیویں گھن آئے ہاسے، اونویں لاؤں تاں اے اڄ ڄݨا نا ماشاءاللہ ٻوٹا وݙا وݙا تھیا کھڑا ہویا۔ بلکہ پھل گڈی اے مرچاں چائی پئیاں ہوون ہا۔ کیوں اݙو ݙو ݙینہواراں لیٹ تھی ڳئے، اݙو ول ڄݨا نا صاف ذرا لائے سے، ایندی ݙیکھ بھال کریندے ہوئے وی اساکوں یعنی کہ نا ہک قسم دی لیٹ تھی ڳئے ہیں، اویسل کر ڳئے ہیں۔ چلو اے وچوں موقع مل ڳیا، اللہ پاک موقع ݙے ݙتے۔ اے ہݨ مرچاں ہی صاف کر گھنسوں، اݙو کݨک دا ہی کم آ ویسی۔ چلو اے کم تاں کلیئر تھیا پیا ہوسی نا ایندی۔ تے آکھݨ دا مقصد اے کلیئر تھی ویسن، اے کم فائنل تھیا پیا ہوسی، ول بندہ آپ دا جیڑھا نا کݨک دے وچ مصروف ہوسی نا، او پریشانی کائنا ہوسی۔ اے ݙاڈھم دے یعنی کہ نا بہترین اے مرچاں ہی صاف تھی ویسن۔ تے اوندے توں بعد ڳالھ اے کریندے پئے، اے بھنڈیاں دے لڳے کھڑے نے، یعنی کہ اچھا بھنڈیاں دے وچ ہن، اور ٻئی ڳالھ اے ہے وچ ٻئیاں وی اپݨا حسن ٻئی کیا شے لا ڳیا وے؟ بس بھنڈیاں۔ بھنڈیاں؟ نہیں یار، ہک ہے۔ اچھا، کدو شریف وی ہے، لیکن ڳالھ اے ہے، لوگ پتہ کیا آکھن، آکھن بھئی ڄݨا نا سبزی سکھی ہے، لیکن سبزی سکھی کائنی وہاوݨی، بڑی اوکھی ہے۔ ایکوں ایں پودے کوں ایسا ایندا ݙیکھ بھال کرݨی پوندی ہے، بڑا یعنی کہ نا اوکھا وی پودا ہے۔ تے لوگ آکھن سئیں سبزیاں سکھیاں، جیڑھے مارکا دیہات دے وچ ٻیٹھن نا، انہاں کوں مسئلہ تے کائنی ہوندا۔ تے بھئی ڄݨا نا سبزی وہا سڳن، وصل وہا سڳن، ساری ڳالھ۔ منہ نال آکھݨ دا آسان ہے نا بھئی سارا کم تھی ویندے، لیکن ڳالھ اے ویندی پئی اوندی سنبھال وی ہوندی ہے، سنبھال وی ہوندی ہے۔ اے تاں کائنی بس او بیج رہایا چا تے اوندے توں بعد آپے تھی آسی۔ نہ، رہاوݨ دی ڳالھ اے، اوندی ݙیکھ بھال کرݨی پوندی ہے، اوندی سنبھال کرݨی پوندی ہے، اونکوں چوکی ݙیوݨی پوندی ہے۔ ٻئی ڳالھ اے ہے، اونکوں ݙیکھݨا اے بھئی سپرے کرݨی پوندی ہے۔ اے بندہ نہ آکھے سپرے نہیں کرݨی پوندی، صاف ظاہر ہے اونکوں کتھوں کیڑا لڳ ڳیا، کتھوں کیڑی لڳ ڳئی۔ اے ہاں، پاݨی وی لاوݨا۔ اڄ کل جیڑھا پاکستان دا سلسلہ چلدا پیا، ٹیوب ویل the, یعنی کہ نا پاݨی گھنݨا نے 50 روپے یونٹ ہے، 50 روپے یونٹ، 50 روپے یونٹ۔ صاف ظاہر ہے ہݨ ساݙے ٻوہے دے اتے ٹیوب ویل تے نہیں لڳی کھڑی، گھر توں تقریباً 4-5 ایکڑ دور ہے۔ اتھے پاݨی آندے آندے کم از کم یعنی کہ نا 1000 روپے دا پاݨی اتھے کر آ پڄدا ہے۔ تے بندہ کیا کرے تے کیڑھے پاسے ونڄے؟ چلو اللہ خیر کریسی، جو تھیوݨا ہے او تاں تھیوݨا ہی تھیوݨا ہے۔ تے ہݨ اے جوان واہولاں نال چوکی ݙیندے کھڑے ہن، رمبے آئے پن، بسم اللہ پڑھدے ہیں، چوکی مکمل کرینے ول۔ الحمدللہ کم ہو ڳیا۔ اے ݙٹھے وے ہک پسینہ پسینہ تھئے کھڑے۔ ساݙا یعنی کہ نا اے مرچاں والا جیڑھا انہاں دا الانبھا ہئی نا مارکے دا گھر والے دا، او الانبھا لہا چھوڑے سے۔ فائنل تھی ڳیاں مرچاں بالکل، یعنی کہ نا ایویں چمکدیاں پئیاں، میں تہاکوں ݙکھاواں۔ اے ݙیہدے پئے وے؟ چمکدیاں پئیاں یا کائنی چمکدیاں پئیاں؟ ہیں؟ اے سویل دے آئے 8 وڄے دے، ہݨ 11:30 تھی ڳئے۔ اے ݙیہدے پئے وے، ہݨ کوئی ہرا ہرا ٻوٹا نظر آندا پئے، یعنی کہ مرچاں دا۔ ہݨ بلا شک جیویں آ تے چیک کر سڳسن۔ ہݨ اے نہ آکھیسن واقعی یعنی کہ نا بہترین صاف ستھریاں تھیاں پئیاں۔ ڳالھ اے ہے، محنت کرو نا، محنت کرو تو صاف ظاہر ہے ہݨ چیز اے مرچاں وی نظر آندیاں پئیاں بھئی واقعی محنت تاں تھئی ہے نا۔ تے ہݨ ساݙا حق تاں بݨدا ہے نا۔ ہݨ کیویں آہدن، روٹی جتنا کم کر گھدے سے، ہݨ تاں ساکوں روٹی صاف ظاہر ہے ݙیسن۔ کیوں سویل دے 8:30 وڄے دے آئے ہیں، اے اپݨے 8 وڄے دے، سوری، 8 وڄے دے آئے ہیں تے 11:30 تھی ڳئے۔ ٹائم تاں ول ڈھیسر دا تھی ڳئے نا، 3-4 گھنٹے دا تھی ڳئے۔ تے کم اے فائنل تھی ڳیا، ہݨ وینے ذرا دھانے دھونے فریش تھینے، ہیں؟ تے فریش تھینے، فریش تھی تے اوندے توں بعد ول جیڑھا نا کوئی روٹی ول کھانے، تے ول اوندے توں بعد سکون۔ نہ کر یار، ٻوٹے نہ پور، نہ پور اوڑے توں ٻوٹے پوریاں نے، اڳے ڳیݨویں ٻوٹے چار ہن، اڳے لیٹ سویل تھئی ہن، ول توں ایہو کی ہاں، چھوڑ ݙے بس، یعنی کہ نا فائنل ہو ڳیا۔ ایݙوں اے ٻیا واہولا وی چا تے چلو ویڈیو دا اساں اینڈ کریندے پئے۔ ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دعاواں یاد کریسو تے اللہ ہی حافظ۔